Subscribe now and press the bell icon. Never miss an update. ناظرين مان آهيان توهان جو پنهنجو صحافي عيدڪو متڪو ۽ توهان ڏسي رهيا آهيو لعنت پور نيوز. جي ناظرين اسان توهان کي ٻڌائيندا هلون ته ڪجهه ڏينهن پهريان رئيس ٽلو ملو جي سائيڪل تان ڪري پوڻ جي ڪري ٽنگ ڀڄي پئي هئي. هاڻي ٻڌڻ ۾ آيو آهي ته رئيس ٽلو ملو جي ٽنگ ڀڄي پئي آهي. جنهن چيو پيو وڃي ته رئيس وهنجي رهيو هو ته تغاري ۾ وهنجي رهيو هو ته ان تغاري جيڪا آهي تغاري جو ٽائر پنچر ٿيڻ جي ڪري رئيس ڪري پيو. جنهن کان پوء رئيس جي ٽنگ ٻي ٽنگ ڀڄي پئي. هاڻي رئيس ٽلو ملو جون ٻئي ٽنگون ڀڳل آهن ۽ هو کٽ تي پيل آهي. ۽ اسان سان اها تغاري به ساڻ آهي، جي ڏسجو ته هيء جيڪا اها بدنصيب تغاري آهي جنهن رئيس ٽلو ملو کي ڪيرايو آهي. اڳتي اسان سان رئيس ٽلو ملو جو ڪمدار به گڏ آهي، انهي کان پڇنداسين ۽ اهو ٻڌائيندو هلان ته رئيس ٽلو ملو هن وقت صفا جيڪو آهي بيهوشي واري حالت ۾ آهي. رئيس ٽلو ملو جو جيڪي ٽنگ ڀڄڻ جي ڪري ٻئي ٽنگون ڀڄڻ جي ڪري هلي گهمي سگهي نٿو سگهي ۽ جڏهن ته هن جو مٿو به ڪوڙجي ويو آهي. وار مٿي جا جيڪي آهن ڪرڻ جي ڪري ٽنگون ڀڄڻ جي ڪري ٻئي مٿي جا وار ڇڻي ويا آهن. ان ڪري رئيس ٻاهر به نٿو نڪري ۽ ان جو ڪمدار ويٺو آهي رئيس جو ان کان پڇنداسين ته ڇا مطلب آهي ڪيئن رئيس جي ٽنگ ڀڳي ان بابت ڪمدار اسان کي وڌيڪ تفصيل ڏيندو. جي ڪمدار. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. اي تون ماکي ري تون نه جهل پاڻ با ڇا ڦين تون تڪليف نه ڪر. توهان کي مان سڄو تفصيل ٻڌائيندو هلان ته مان دڪان تان نسوار وٺڻ آيس پڙي نسوار جي مان جو موٽان ته رئيس جون يا ريهان هجن ۽ ڪيهان هجن سي هيئن جو رڙيون ڪري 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 ڀائي واڙو اهو لينٽرين سڄي وڄي پئي صفا ائين وڄي پئي در ڀڄن پيا مان جو وڃان اڃا جو وڃان ته هيء جيڪا تغاري آ تغاري رئيس جي مٿون رئيس تغاري جي هيٺون پوء مان جانچ ڪئي مانکي خبر پئي ته رئيس هن تغاريء ۾ اندر معنيٰ ويهجي پيو هن ۾ اندر ويهي روزو هو ني رئيس کي روز پيو چئي جي سولائي ٿئي اتي ويهي ويندي پيو آ جو ٿو ته هن جو ٽير پنچر ٿي ويو هڪڙو ٽير جيئن پنچر ٿي ٿيو ته هي معنيٰ لوڏا کائيندي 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 اچي ڊڙون گينڊي وٽان ٿي رئيس جي ٽنگ هڪڙي گينڊيء ۾ هلي وئي جيڪا ڀڳل سگم ٻي وري معنيٰ ائين هيٺ ڪري پيس بس اهو تفصيل آ الله ڪري اسان جو رئيس جلد صحتياب ٿي وڃي.